بسم الله الرحمن الرحيم سلام الله عليكم ورحمة الله تعالى وبركاته مركلة كولان حيسل داود ياري لدلكين بميل بادنا قدعو نيسان كنا سودو بادا برامش غارة هوان كو ايجي دونو حالة دا أمان كدالك هدبا محاية تهي أما قاب عين كي أهي الله سوكو كرا أمان كعاسمة دي مقدشو حد سحالكو هالكو مريا برامش كان غار كو حيق لقب قادن دونو عريم هاسيان سوالة دورة كويدين دونا جنرال يوسف محمد سياد إن دعادي een ahna masuul xilal kala duwan ka soo qabtay dawladdii dalka Soomaaray iyadoo dawladdu ku meel gaar ah ay ka soo qabtay jagada ah wasiir dawladda wasaaradda gaashaandhiga xukuumadda federaalka Soomaaliya barnaamijka iyo qaybiga la noqon doona arrimaha amniga dalka ayaa wax badan ka weydiin doona maadaama uu yahay rugacda dhankaasi u dhunduleela barnaamijka Shabeelle TV ayuu idin kaga imaanayaa aniga Fadma Cabdu Qadir Xasan oo idin la socodsiinayaa ugu horeen general ku soo dhawow TV ga Shabeelle ee gaar ahaan xaruntiisa magaalada caasimadda Muqdisho إن شاء الله تعالى أنواع كل شيء كورك شاء الله الله هو سيدك مدى قريولي وحانا كبار باري مغالا مقدشو وحبر شدي دونا وحانا كباحي في اللي حوري تكسير هو سردها كدي بحانا نغضي إذا مدى نبط سوق الدا تطواتين نبضي قيب تقرع الدخر سون كدي بتطواتين لهدي يا اللي وريجي إذا ما ضحوا قد القصوى ماليت أنت قدم بيدي إن وان كتجي وحن نقضي قلا ذيك بعد ستي إن دبان وصل نقضي إن ليش قديد أنا هيا أيان هي هذا ليش قديد الدولة إن ماركتي إن دولة دا إن ليش قيا أو قيا ده قعدتي قارن كيو يو أن كيو هيا هذا ساس أنا ليش قديد then waxaan uga tagay madaxda markaas oo baxsaday darajada isbitaalka Sadaxla markaan soo noqday oo aan dal ku soo noqday ayaa waxaan qaatay darajada laba degle ciidamadiina aan dib loogu celiya laga codsaday laakiin markaan diiday kadib ayaa deeliyay aan dib loogu celiyay isla qaybta darcada يعني كانوا أكبتنا يا دولت بعض المركة عمد سياد انت كدن بيدي حل البضل عن سوق قبطي وحا انت عنا هاي رسل وساري ومدعويني عن سوق قبطي وطهي انت حل اللي تسوق قبطي ان شقوين كي وحيابي وسوق قبطي محاك هاقي هرقلي وإلا هدا تشيغان كرتا وات قبطي مركة أملي وزارة قاشان لقى حاجة دلالة بركة والله بالله مركة انت ايو إلهي أنا هاجيو إن وحبلا نوعي هير قالين وحبلا نوعي دمي أم أم تا أم رجيني إن إنجارو إيه وحبلا نوعي هير قالين أو هاد دل كان إن رجيم كلا يقبطه إن محمد سياد برة دتك وحبلا نجلي أنا ها ويه هير قشي وحبلا نو كلا يهير قالي أو بربر كي مركود عاي إن أن يعني دمدة الصومالية كشقيه سيدي سوى إيمان الهيد وهو أي ماركت ونقل الهيد دولة نمديد يا قرن نمديد هي وقت بدن قلي إن يا مال بدن وقت شقي سيدي محاكمتي مرة طورها قول كشوال الله سوى مرنا محاكم توها مرنا دولة عبد القاسم يقدكتي يعني ميلا بدن واحد بدن مركو أيها جايين وده هو قام يكو هذي هذي دجال كودي أنا جاهو قام يناي ورنتي إن هذا مذا هو ود بدن يا ترى هذا مذا يدقاب كل قدر رأي كل إن أنا دجناي شو شريف نقدر الله رنتي وسلم كناي تدوحان جهني waa tahay hadii aan u soo laabanno mowduuca barnaamijkeenan ee generale
aragtidaada bal marka hore ee xaaladda amaan ee dalka siiba Muqdisho waxa ku muuqda ilaahay waxa maadiska leh Muqdisho waa ilaa mashaa Allah loo dhibaa oo aan markii la fiiriyo gobolada dalka kale aysan qabin ayna mashaa noloshaasi waa noocyo badan waa xagga sukuuradka waa xagga yani populationka oo population badan oo aan nolol haysan ku filan qoytiyaal tiro badan dad tiro badan oo soo qoon maamul ee Muqdisho leedahay oo dadku soo doortay oo aysan lahayn sida gobollada kale ee dalka marka Muqdisho dhib badan bay la nooshahay dhibkaas baa dowladdii dhexaa degan oo dowladdii dhexaa ku shaqaynaysa shaqayntaas dowladda dhexaa ku shaqaynaya la culays ayay ku tahay Muqdisho amniyan oo haddee ciidamo tiro badan ahel dhibaanadu wataan wasiiradu wataan taliyayaashu wataan saraakiishu wataan oo aan marnaba in la aqoonsado ee dhibaatada dhibaatadaas marka waxay keentay ciidamaas aan la aqoon tirada badan iyo qootiyaashaas aan la aqoon iyo maamul hoosaad aysan lahayn oo gubernatore iyo dhow magaalo madaxweynuhu magacaabo maamulkiisana halkaa laga maamulo waa soo dhalo markii isku biirtay ay keentay damaan darada ay ugu dambeysay maalinta SYL oo ah madaxtooyailkii ay ka dhacay weerarada Al-Shabaab waa wax soo noqnoqda miyaa loo maari laayahay in laga hortago weeraradaas Al-Shabaab lama maadaa keenta Al-Shabaab saad ogtahayba magaalada Dafeed ay ku xoog badan yihiin oo joogaan sida labada shabeel gobolka Banaadir waxa ku eega waa labada shabeel labada shabeel oo Al-Shabaab uga joogaan way ku xoog badan yihiin magaaladana sil kuma wareegsana derbina kuma wareegsana shubca oo kuma wareegsana sidaas darteed Al-Shabaab waxay la nool yihiin magaalada Muqdisho waxay la nool yihiin oy maaragtay ku dhex jiraan maadaama ay labadii shabeel ku xoog badan yihiin waa qodob qodobka labaad mar haddii ay la nool yihiin oo ay u furan tahay inay soona galaan kana baxaan magaaladii waxay rabaan inay samayn karaan ka dhex samayn karaan labada shay ayaa keenaya waa tahay Muqdisho meelo badan way xiran yihiin wadooyinka halbowlaha waana ciidamaa jooga sidee bay kula tahay in loo dhaafo goobaha muhiimka ah ee dawladdu degantahay haddana falal ay ka dhacaan horta waxaan la fahmin mararka qaar dawladda markaan fiiriyo iyo dadweynaha Soomaaliyeedba waxaan la fahmin waxa Al-Shabaab uu yahay iyo qaabka uu dhisan yahay aan la fahmin Al-Shabaab qaabka uu dhisan yahay qaab ma ahan dhagaxyo iyo biro iyo ciidan qoryo sitay iyo ay celi karaan ma Al-Shabaab wuxuu dhisan yahay qaab qarsoon oo bulshada ku milan wuu dhisan yahay markaysa u dhisan yihiin dee bulshada xamar oo dhan miyaa celi karaa waa maya labaatankii qof oo gudubta labaa Shabaaba hadday saddexba ayna ama shan ahayn labadaasi ama saddexdaasi waxa alla waxay doonaan inay qaadi karaan markay jeebkooda ciduma baarayso korkooda ciduma baarayso kiilo kiilo iyo bar TNT ah waxyaaba qarax dhaliya ah ayuu qaadi karaa qofku xataa nus kiilo xataa ruba kiilo marka ay labaatan qof maalintaa gudbiyaan min nus kiilo waa 10 kiilo meelaha ay rabaan marka inay falka ka fuliyaan ayay geystaan meela ku dhegan oo la darisa ay ku sii habeeyaan halkaasay ku diyaar garoobaan halkaasay falka ka fuliyaan marka waxaa la rabaa waxa eli kara wax kale
oo system ah oo bulshada ku milan oo si ay ugu milan yihiin ugu milan. Mid kale waxaa la rabaa dowladda iyo dadweynuhu inay wada shaqayn leeyihiin oo dadku dowladdooda ku kalsoon yihiin, ay soo dhaweyn ku qabaan, ay sakuurad ku qabaan, ay ku qabaan maaragtay caafimaad, ay ku qabaan waxbarasho, wax alla way dowladda uga baahnaa inay dadku dowladdooda ku qabaan, cadaalad inay ku qabaan. Dadku yacni al-shabaab dowladda iyo al-shabaab dadku al-shabaab ay dacwoonayaan. Aniga hadda maxkamadda dacwadteeda hataa loo lii dacweynayo, haddaan awoodi karo al-shabaab aan aadi lahaa, laakiin waa ma aadi karo. Marka qofka awoodaya halkaas u aadaya sababtoo ah yacni cadaaladii ayaan shaqaynay. Markii cadaaladii dadkii waayey ood arkay, waxaan arkay aniga guri uu ku dhashay afartan jiraa ku dhashay, dukumentigiisa uu leeyahay, markaasaa afartan jirkii guriga uu ku dhashay qof la xukuma aan waxba sidan warqad buga sita. Marka lacaga hadaa shaqayna lacagaa shaqaynaysa marka qofkii markuus dowladda amni ku haysan uusan cadaalad ku haysan uusan waxbarasho ku haysan oo uusan ku haysan caafimaad yani iska dhaaf shabaabka iyada mid dowladdu maraysa dadkii nabadgelini yani aysan si weji furan oo qiima leh oo wanaagsan isku soo dhaweynin. Waxaa dhumay xiriirkii dowladda iyo shacabkii dhumay. Waa tahay xataa dowladdu naftirkeeda arrimaha cadaaladda oo aad ka dhabaajisay in maxkamad shabaab ay u dacwoodaan, waayo dowladdu waxaa laga waayay waxyaabihii shacabka ay u baahnaayeen. Soo lama dhihi kara dan baa ogeyn kartaa in shabaab maxkamadooda ay aadaan, dowladdase haddaysan shacabka u adeegan intaas laga helaynin, maxay taa marka adeegashada ama xilhaynta ay dalku ku sheegan karaan? Horta anaaba dacwoolayaan ku hadda shabaab, haddaan alafay uga nabadgelaa anaaba aadi lahaa qof kale iska dhaaf anoo jalama ya ma ka filayo dacwadda iga taalla hadda xamar gobolka cadaalad kama filaya sababtoo ah dacwadda iga taalla oo aniga iga taalla dadkii dacweynaha wax dukumentiga ma haystaan oo dacwadda loo furay hal wax oo dukumentigagal loogu furay. Markaan iri wargalkan maxaa lagu furay sharciyana, waxaa la yidhi qof kastaa loo furi karo ku dacweynaya, waa sharci darro. Marka cadaalad darro dalka ka dhacay gudoomiyihii maxkamadda gobolka Muuse, waxaan u geeyay dukumentigan wax ku lahaa, waxaan ku yidhi waxaanu dukumentigan sharciga wax ku leeyahay, dacwaddan maxaad u furay, maxaad ku furay, waa cuur ma furaayo, waa ka tegi, waa la furay, waa furantay. Dacwaddii markaan doonnay oo ay sharci noqon weyday oo galkii la xiri lahaa wuxuu yidhi garsoori, dacwaddan saan ma ku soconayso, laakiin dariiqaysa dariiqaa soo mara, ma garsoora mise waa mudda aniga waa aniga cid kale iska dhaaf ana igu dhacda ana igu dhacda fowan wey salsitimaan kore igu dhacda. Marka meeshaas marka waa ka dacwoon lahaa haddaan meel aadi karo. Waa tahay marka dowladda ma la isdhihi karaa shaqooyinka looga baahan yahay way ka gaabisay? Aniga horta nin jandaraama ma rabo inaan si toosa dowladda u taarget gareeyo, marka waa dowladdiidii waaye oo aan idhaahdo dowladdu waxaasay samayday saatanay tahay kanay tahay kanay tahay ma rabo. Laakiin waxaan rabaa wixii wax dhisaaya oo aan wax duminayn inaan ka hadlo. Hadda markii inta aan sheega la waayo dhalasha dowladdu waa muuqataa, intaan hore u sheegay markii la waayo ayaaba dhalasha muuqataaba banaanka taallaaba. Waa tahay qaabka hadda amniga ama sirdoonka u shaqeynaya jeneraale ma kula tahay mid ammaanka dalka maanta lagu sugi karo haddii xaaladu ay qasan tahay la maraya heer dareys ciidan in qolo kale ay kusoo duusho al-shabaab si fudud weliba bilaa dhib la'aan ay meel dowladeed ku geli karaan? Soo lasma dhihi kara ammaanka qaabka loo maamulo iyo sagshanada maamulayba wadda qaldan ay ku maamulayaan oo masaxsan la tashi ma jiro? Horta ma rabo inaan qofna ceebeeyo, laakiin shaqadaan tilmaama. Markaan shaqadaa tilmaamayo, marka waxaan codsanaa qofna inuusan u qaadan dareeji kastaba ha lahaadee
إن أساق أودن لي هدو ياي قف شغله هاي هدو ياي مدحويني هدو ياي السؤال يا هدو قف كلي وحن أتصنع أرد قفنا إنه صنع وقارا إن أساق وكشيء جاي أنا ما وكشيء جاي أقنتي إذا شكو مركان تاس أتشيء جاي كجذبه أنا وحن إسلام ياي قاب كوح أست أذان وقاب قلبا وسكورة كله سوا يو وحن إسلام وقاب قلبا قاب كودلي أنا كبر بارا نقيني ما وهم با ودلا أنا كقيني هم كبر باري أو فرسموي كبدان لايت أو ما ركتي قف بي قف أدى يعني ولي با نبت سجد قرنكو إنه قف البتقانو بي قف تطلو تقانو أيضاً قرصون من الأوغي أنو ساساً قان لكن حتى دتك وهي يقانين هي أدى نبت سجد قفك وشقينا هي أدتك يقانين أسوه ما يقان أسوه الربين وأسوه برطو أو قرصون هذا أسوه اللي يقان دتك يا قرصون تسمعوا هيك يعني إن إذا الشباب كي يتكست يا سكت قام عفدو جل كسو كسر تون قام ها وعنا ولي يارك حتى كهر دولة دانك اللي ما حتى وحيد دولة الشيخ شريف دولة حسن شيخ هي من دامبا وحنكو أركي أسكري تاسر الله بعه ولا نبض سكت عن ولي ما أرك أسكري نيجا نبض سكت ده هدي الله حرو قاسي روك شقيجر هدي أسكري واقف على وجه دمقف على جري خبرك كش غيجر بنجيو كش غيجر جارك أنا كش غيجر مسؤولو كش غيجر تقولي له تلف النادي قلي جري هو تلو كش غيجر يعني واحد كست أول شيء ضقبته أيو كش غيجر الله ما أنا أقول من تكالة يعني مركز الله يرى يا أبو دتك مسؤولين تاء الله ما شايف من نوعي هاي يقفل بيدلو إنه بتسوق ده ونرعى ده إن لو بدلو مال يعني أنا لا أخون هو أسوي تارك نقضه مجري جري تتك أرعى الدعاء مركي وحافظها إيو يعني كده شغاي ما مجري جري ولا ما أركي جري وعن كلون لا أركي جري يعني أسكري نبات سوقي ده أو لا يقان أو مال صعلا أو درعا وتسر لبحاي لما أركي جري مركا إن يعني وحي أبا هنتاي إن هذا مركان أنا فيريو أنا قفلنا ما أبينا قفلنا ما مرحبين أن تابتو لكن شغالي قارقو إن دولي نك قارق يستا إن دولي إن دي سوا نك قفك در عدا أو قرصوا قارقو نك ستاه وحام أركان قارقا waa ninka sita asal la wajiida iyo qoraga qoraga iyo ninka sita waa haaga oo hoggaamiya indhaha qarsoon oo asaga la shaqeynaya marka indhihi qarsoon ayaa hubaysan oo qoriga sita oo tesare sita yes for example ana anoo nasuud u shaqeeya oo baabuur wata ayaan buur soo istaagay gabadha ayaa leeyahay qaad gabadhaan yiraahdaa in qaad laba gabadho ma yahay هو بور جاك بانت كويل نقا ما إذا قاعدة هم سكرين مش جواي رقاد بقول كان يأذى عليه هدي أي قف كاس واحد قال أنا كمسؤولة قبل هو صار عني هذا بالوذي العين قبل هو ما أنا إيش الله يسلم مرك إن مرك كان سويش تاني ولا موي اللي أقول له أنا اللي قديه قديه إن الله تسرع عليه الصباح هنك شيء يعني ملتي يعني قبل أنا قاش الله يد قبل أنا كابتنه أنا كيف وشت لما صوبه بس كهاد أنا الله صوبه ممنوع إنه ننشب لا أنا وكاري وتو هي تشقي بر بلامكو كاسوا أنت بدن حالة ما ندلك كتاجن وتهاي إن مرك خارو حلقة يا بقاري أيكو بوفسين مقاعد الدولة ده سدا إن هن نقطة مد بوليس مد أسلوبات إن حدنا لو أديك سنة يو إن قاب إن الجوس أبو القرحي مقالة ذا يكلا عن dadka ka saas ku sameynaya gabaarada ayaa u sahli kara general inay helaan halay ka loon sidaaba hal xabo ee ka loon sabab kali inta soo baxay ma tagna suwaal wal hogaminay ee ka loon
شباب وحامرسيين نمك أسواء التقي والضوينك وحامرسيي داد تريسك أي ستين ستي أو مراحة أو استافلة حامرسيي أو قي يماش أما ماشي هروقو ديار كروبين سيدان شيقا يوا أنت وحوحير أنت وقاتين قلب كودا أي مالكو ديار سيدان كروب ماشي كل لقين أي قيستين واد ديار صدين دين أعطاك أي قادين كوات اللي بتركوه ده ماشي استيقايا على الله سعودا وضد يعني إذا ما ده قرنك شباب ضد هيا كبضن وكبوها شباب كنا قفك شباب كها ولوا شباب أنا سنة من سنة قفك شال شباب هاي ما انتوا شباب درجة ربع الله أما كورنيل هالنقضة أما جنن هالنقضة أما وزير هالنقضة أما طلية هالنقضة أما أسكري هالنقضة ولوا شباب شباب كي أمريكا لا بشار له ومرنا طلية مرنا قرحية أو ضد كل هاي أنت أمريكا أن يعني بربلا ماذا تراهي كواسا كميلا أنا يمو قناعي حالة الصومالية هدي هركا سيمريسو قاب كي أمان كيدو لوسو كرا جنرال الشيكو دو ساستهاي مركا خار وحاد دعي كرتا مقالة دو انقرحية لصو الشيكو حتى وحا نادين يسد دولدا أولا شعبك كقد جيسو نادين تو دولدو ويكا أدك تهاي ميسان كأد كين إن مركو هرب لقفو جيقنادو انقرح لنادي وبلشد لوغار هو بيل هاي قرح لنادا هاي بيل لابو ميديا مد أي سمايين هي أده دولدو إنو بيهاي أو فرسامو يعني قرحان كماني لقربو وأيو انت السمايين أي ليين قارية ترقضة سلساس اللي قرحة كويرا واكاس أي ليين وأيو السمايين إنو أيو السمايين وحو الدليلة قارية ترقضة سياتقانا شنجي سياتقانا سادو أخو قبوهي ما قبت انتو سببك بكيسان ما حدو النادني متك المركة النادي دو قارية واتش أكتي ويعني هوش واتش أكتي هذا فشل يا دواد اللي قرب إنه حاسة كور دكتور ما إيش شك تمام إيش شك تمام فرق سامبل قف على سوق بافير شبابه سل ساعات دي برد يلا جينا دينا وحواي معنو دت كيلو نك ينو عرر نك والله قبتي عرر يلي ديلو ما هن اللي بندو وأنا وير اللي بندي وانت اللي دور وش قصده هل أجان ميلو تشرو حتى لغا قريو يعني هيئة ده كان لغا قريو قول هبينك لي الله صبعه ما انتين ميل قليو هبينك نلغو شقست على الربا مركا إن الناديو قول لغا قريو عد وطارق ديسو انت استهاي ونو اسو نو هذا ياي وساسا قرحة كويران هل اسكيلا ليو ارين تاسو دواحا كشقين ايا والسميعي قارئ عصو هذول جروه هي هذا أمني قاسمي وهذول قرأس جروه وقرأس ده هذيك لو بين دتك على مقاشينا إن شغل هايو وما أرد قرأ له دبي جوجو أنا كم عبصده بورت صار مركل شيءه كم عبصداني وما أنت لا يصير أنا كعبص بروان إسلام لا لا تسمى توه نقش هذا الشباب أول قصة دجال تم جرين وقرح إن شعب يسوق قرحيان هذي قنت إليه إن جاري ويان هذا نقش ذاك دبناي قصة دجال تجان مثل هذا إن شروه هو يصل لصدره أرتا قفك مركا ضيال الجلاي تبت أول قدر راوي كهران تاعي هذا وكاسه ورجلا تبت أي قدر رايا مركا دوجاتو أيضا على الإيمان تبت دوجولي سلي سبحان الله دقي أورتوا وأول إلي وضت يوهاك على قوان لكن مركا ضت يا لوغينا أيوة والله لوغينا أنا مركا مركا أنا تبت بدلان وأكو قسمين سابتا دولة دي تبت هذه بتشي مركا دولة تبت هذه بتشي أيوة تبت هذه بدلان ده قال الشباب و دومين أوريدي ما بيجلان سيستم كله بس هاي الدو كل عضو سيستم كتوع دمات هادو دتك يدنكو أقفال ودتكو راعي واي وحوكو وطو باورا مات أفكا أقل وطو مرنا عدالة من غلاي لابو هادي دتك الشعب كاي اي أولان اني أتاقان لباورا مات أبشار الله دي مواهي ستار ساكو بالله أتاقي
وحبان الله لسي رجك دمبي بشير جوجنا بشير جوبيو إلا إيو نكلير هذا توري رأيو سنبلو الشيء كله والله شكرناه وحبان الله لسي لكن رجعنا كده دمبي مانا سنقانو مانا وحنا الله ما لسه وحاس سماله ترى هذا أفرج طبعاً كي يبغل كأنا كان وحكى هذا كأغر سن ماي شباب هذا مثل هذا حي قدوة أبو دو ذو ضعيف مسوسي حوج السنة يا ما ضعيف تطرم بشيء أيوة ضعيف هذا المركار عرقلة ذي سمية أيوة ضعيف هذا موقته يدي هذا تقول يعني الباب كيسة وكوفرني هاي اللي قاعدون تقولي تبرك استبع لهم تبرك يرك استعمى لهم الباب كقول يعني دو كوفرني هاي حلو حلك استط اللي قاعدون تقولي ساس واي ساس قب كان هذا دل كوي هاي أمانك مثل هذا دورش أكده عكرت ما يدورش من عكرت ما حس بابا جد الدولة سؤال على الصدر مغضى سؤال كنا هذا النمان كأسوا الويرة لها وما توي ويرة لها حقي ضدك سؤال عن دورش لقد دورش هذا الوسط ماينا وحقي يعني ماشي ضد دل وأمن قدم بيده وهاي ماشي الويرة ما ركضت كا حق عفظه حفظه مدشان حتى الوقت بكرن دورش سكداف يعني ذلك أنت سكاله سكداف حفظه مدشان حفظ كم ذا دورش اليوم ما بكر أنا قبل الآن والله جيابا قبل الآن وكله والله جيابا الوقت بكره سمع الله وكله والله جيابا الوقت بكره يعني قبل الآن إلا ده حد وسمر ربي وكشيء الوقت بكره والله جيابا لكن أيه لفت ضعف الوقت بكره جسيدي سوالي هلا من سامين ومجرتو جسيدي لما هايو تتكي ما تركوبنا يعني شرقي بارلمانكو ما سامين دور الشرع قابكي لو سامين لها مركا حيابة بدنا كوهيرا وان هذا دور الشو قف وان ما وان فوت ان لو قلي كارين اكو حيارا مركا لابكوني الله باطن لما قلي كارو دور الشو حلقة في هالعضة أنا أعرف تدي. حلقة نكهر وحلا شجع إن هبدر قدر يسكوي معتو أما قدم أيشوت مت قدمية أي دورتي ما دام مرحلة دي دل كنا إس بدلين ما حس سبب كريدو قبل لقى قد بحد إن قبل وحلا قدرت. تضبعتني رأس أنا كهر أيها برجل رأي كشر تميل يرى الهور وها بيصدم كيلومتر وجرت واجه أصلا تليانة كيفاشر وهي أشيرين سيد تليانة سجد إلهاي. هذا إنه هو يكشيرين، وهي أشيرين، وما دي سوالي الوابربرت، قبيل بيسولي ذي، أيجها بقدر لفتو ذا إسلامي، وقبيل سولي ذي، وهي أشيرين مركا، ودورتين قدومية، وما دي سوالي إنه أبدًا يبغى بقدر كتر سنة، هبقدر لفتو ذا وحبي تر سنة، ويا تر سنة سنة إسكت لفتو. لكن سوء مدى صلاة سوء تماضو إن أي أبر قدر برادي سوء مدى صومالية من نمدي ما داب أي ضحبنا اللي يتك سنة اتكستو الله كتر سنة أي أتكتو وانا عرفتو شركي طمانكي بيشا على مسارك يا عمي هلذا كان دعاي شنطة صومالية وانا يجوكتي والله كياني اذول بنا ماشي ذا اللو قدتي وابر قدر قدر تكتي وعينا سوء صالة الإمامات يو ماركتي هويات يرال هذا ساسان لو كاني وجد صور وجد ذاك الدم بيلا وإن لهلو دب وشيسين هذا كور وعجري وعلينا دب وشيسين أن دب وشيسين هين وأنا لو سلاه دب سودير ده يعني هبر قدر وهاي كان تي دب يسوشيد كنت ندور عشيف ديدي إذا حكي شتم يجرو جيف أنتو توتيد بجديد أول بديارات بعو كل سكورة يلا سميزني دبوا هالشيء الكتاب قاله غلط دبوا هالشيء زين تاس إني أمضى صوماليات قارسيدو أنا جو أنصتي دولة شقاس إسكاله قبيل يا قبيل يا إدو تاجن مركويني أيانا سهل قاني أنا جانا باللعبي أنا جيان كل الله يا سراكيل أنا قدومي واي أيا بلاوني شركة دوش طبعاً بيشا وعلى مسارة قدي يقدم يفوت وما تصل. سؤال جماعة بون مركي ده قبيلة كده بين إن حتى دبوا فقدان دبعي ده.
ولا قبيل هاد إن لقيت دبوا معنا أرقبه ولو جرتان هاد إن لقيت دبوا فيري هاد قبيل لقيت دبوا بلها أنا جام بيشتلينا برقدير إن أكل رأس كذاف هاد قبيل لقيت دبوا بلها أنا يا برقدير عم بيشتلين أنت يا برقدير أنا يا نقص الشيء ده أنا واش سيد لنا هذا المروان مرك وحلا يرا وحلا يقعد بي أو قبيل ما تشرى قبيل من اللي قعد بكر قبيل كوا الدين وابترس وعلى من اللي قعد بوق قبيلة دوا قبيلة الدين اللي قام قعد بني حد أبا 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 وحنسلاي هاي هذا الله عرعرة هم الدولة دوا عرعرتو هم قبيلة أتقع عرعرين هذا الله باور كرينا إنرج كرينا نسلاي هم واتحي إن مركا لك أسكت صوتكنا هدي أنا والله حنوين لكن موضوع عين وها إن قابك هذا الدور شذا ذلك مسألة هاي أضيال بوحصوح لدوانا هذانا مسح حزبيا ذان هذا اللي بدأ أبوري بوحص مين دوان حزبنا وحصوا بدور كره وحزبيجو وإنه هلا تكيد دور الله هاي يمشي له دور الله وده تسوى به هاي حزبنا وحمد دور كره إن دورش حزبوا كذا بيا ويان شيء يا مركلها دور الشذو أما هل اللو عليو سيدي تعسن شيء قوون لسيه جج أما لا بقوليو ما كنتني ما هاي لا بقول صديشان لا بقول صديشان تي هلا قد يقول لبردي لكن واحد دور شكله إما كرتاو بلك ما جرتو من اللي سوي واتهاي دولة دنتي ما مشا مرك هذي دولة قبلها ده دلك أي ولي الشباب كحول جيهن دولة دنسه دولة دي كلام هل كين ما مليان ولي الشباب لقمة صارين قبلها ده أرت الدولة ده تي ما مشا تي دولة كذا وها ما مشا دولة قبلها ده أنا فدر علان فدر علان قاضمني فدر علك عن قاضمني أنا ولي فدر على معرك هذا كور معرك وأنا نبى هذا هو نبى فدر علك محاكوس غري لكن إن وحكوس قري ويعنكوس وبربارة أنا قاعد أقارنا وفقوس أقول حتى دي في عين إلا الله كذا دعوه ولا كذا دعيو ما تعلان كرو أنا مركب ما تعلان كرو بركي اللي جيجي أنا كأنك أنكوس وبربارة مركب قافك كأنك أنا قارنا لكن أنت بربركي أنك فائدة مركب في ريو دلكو فدرال وأبعنا إن دلك أنا عمر لي حكومة تتكوا أوبحنا لكن حيوان أو يعني أود بدن ما بحنه أو مدول دولة أود بدن له ما بحنه وأرك تديدا لكن مرة دي اللي تسميه إن الاحترام الله ربا إن الاحترامه فرسما الله نقمه الله ربا سيد دول دولة الله نقمه مرك أنا ما إلى صحنا ما إلى صحنا دول قالوا لي أنا مش إلاني مبدي وقت ورجع ذا لكن هذي صرفت أذوي ذا صرت كبدوي ذا اللي يلا إن مركب دول قالوا لي دول تدهن هالشيء اسمهم دلك شباب ما لقى مصارين أنت محلوك دورنا عقب هذا شو تاجن بس سامح كان ينقف يعود يدور الشاب دلك هنا كان ما تهي إن وض إيوه برلمان كيو ديارين ما رت الدق شرعي دور الشاب iyo gudiga madaxa banaann oo aan tiyaarin yaani qaabkii waan man fod oo dhicla iyo ciyaadi Soomaaliya la saxin ya doorashada ya wax dooran kara ya la dooran kara horta marka doorashada la sameeynaayo ku waxa ayaa la dooran kara ya wax dooran kara ha markii la helo qofkii la dooran laha iyo qofkii dooran laha oo albaabka la istaago سيد دورشاد ودعها كوركت يا مركا ايضو الله محين قفكي اللي دورا لهاي يكي واحد دورا لهاي سيستم كي شرقي ايضو اللي قرانين سيد الله يحل لكراس ايو الله دورنا وعواي ان المعان دالان ايضو الله بحيو ما يعويل اما ما يعقبلين واتا ان جنرالو قدن بين ما جرت واحد له ودمان كوه السواد سلاذ هاي وفكرا إن إذا كمان كي يصير دون كبا والله واجرا لكن ما دي أنا كنت يمره صابته وحق أنا إيجاره حقت أنا إيجار كأنا هدي دل إيجا بعيا
دولة دا يلاي إيمانة لكن أنت ميديا كدايو أي كفائدة استمر ما يطلع هذا يعني ومهم هل إيه لبا إن هذا جسيس وحيابي أتقول له تلاه هذا دهون وحيابه هذا يقول كعار وانكوس وانكوس لي تلاه واضح وضم بين ذلك يدتك مح حلوة لو جبت بعدين كره ذلك يدتك مح حلوة الكتاب ذلك يدتك مح حلوة وإلهكم سودجي وكتاب كلا يسون رسولك إن لو حكمه صبت أنا إسلام بان هذا سؤال لو ما رحم الدين ما لو رحم ما لو حكم هذا هو تكتاه هو تكتاه هاي كذا هذا دا دانا هشينه وهذا تقولنا وكواس كاي مرنية يعني ما ركتي شخصيا شخصي دين تقول دغنا لكن دولة ده كتاب كلا يحكم حكم حكم ما مش ما شاء الله رمي وخلوه ما مولا كتاب كنا ودولة ده دولة واي يبقى مدعوين أبصر رأيه يا هل كاسي وايو هل كاس وايو كسر الدجا ما ركت كسر بعد على وين يعني قرصوركو أو نوضة كتابك إلهي تروفا وحوا حوا وين هل كرا وعن ما أنت ملا حكومي كرا ما سلا ما حكومي كرا وبريا نود دجانا عمر سيدنا عمر هيا سنة دنيرك على ما يقول كرو أبارة دعائي بنك الإسلام كونه مقول وحدتك كفلان مركز دقف إنه بق إنه بقتيه هذو بعض حرام تنو أنا بالله بني بقتي إنه إنه مركز قف كه هذو وح وح قف كه هذو تك على ما يقول كرو لا هو يقول يوم مركز صور رأي مركز وحياة ما هو ما كان الظروف لايك هرت كو حكم كون إلهي لو دايو حكم كه محكمة ذو كتاب كإلهي يسون رسول وأنا وحكم حكمه مركز أحلك إيمانا شاف الله أتكانا أمد الصومالية دولة دولة رائعة إقرب إستاقي أدالة دولة إيماني وحقاك داوديال قدهان وانا قاين توريسي قار كاوات كداوان يسين تلفشن كشاب اللو حوذي كاقي مانا يحرنتو تيفي قو كولي هاي مقالة عاصمة دي مقدشو وحانا كاقهال ليناي قابعين كا يالغوسو كرا أمان كمقالة عاصمة دي مقدشو حال كسي حدو هالكو مريا وحادي لفرقية سؤالة نوران كويديني جنرال يوسف محمد سياد إن دا حد دي أهنا مسؤول حلال كالدوبان هرو وصو قبتي دولدي دالك الصومري يدونا دولدي كميل غار كيدون قصو قبتي جغدا وزير دولها وزارة دقاشان لقو حكومة دا فدرالك الصومالية برامش كان نيقو فاضم عبدو قادر حسانا يادين سو ساري هالكم بايدا كلاس عدسينا يقول دادا موسيبا كامرا دي فرسما دا كاقام عبعلين يا برامش كلا ميدان تدبقو كل ميدونو aniga general ku idin la sida si nabad galiyo general ayada uma asanta waqtigaaga quruxda badan la masiisay thank you nabadee